اهلا بيكم كتاكيتي الحلوين، لسه مكملين مع بعض. وصلنا النهارده مع بعض ل long I. يعني ايه long I؟ يعني مقطع هيعمل لي sound I. زي ايه؟ الاي والاي. الاي والاي together هيكون الساوند بتاعهم ايه؟ I بجد I. اتفقنا؟ تعالى كده نجرب ونشوف الكلام ده. what is sound letter F؟ اوكي. what is sound letter L؟ fly. اوكي. واي fly. I سمع الاي fly والاس I flies makes the sounds. اخلط الاصوات مع بعض عشان تعرف تقرا الورد. ها I flies. سمع الاي I flies. اوكي. تعالى الورد اللي بعد كده. what is under T؟ above air، هوا كتير. I tied. سامع الاي tied. اوكي. the next word. ها what is under F؟ I fried. fried. سامع الاي fried. what is under P؟ I pie. هوا pie. اوكي. ها what is under T؟ I tie. pie. سمع الاي؟ اوكي. يبقى خلينا نكون يا ابطالي متفقين ان الاي والاي make the sound ايه؟ I. برافو يا ابطالي. يلا نبتدي تاني. ها fly. I flies. tied. fry. I fried. I ها tie. I. وبهنا تكون الاي والاي make the sound I.